السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف ساتھی سوال کہ سالہ صدقہ فطر چیچکیں؟ 4 رمضان مبارک 1444 مطابق 26 مارچ 2023 سوال جواب دیگا۔ بچار، اے سالہ باز طوفانی مہنگائی اتکا، سکیں بلائیں طوفانی مہنگائی۔ تو نو برو جست کن، کلو آرت چیچکیں؟ 150، 170، 160، 1 کلو آرت قیمتیں، یک سیر آرت 150، جاگہ 160، باز جاگہ 170 تک بھی لگتا، قیامت لگتا، سمجھتے نا؟ تو ہمیں پیما پدا صدقہ فطر چینج باں، تبدیل باں ہر سالا۔ نو باز مردم حیران بی گوستگیں سالا باریں انچک ات۔ بابا گوستگیں سال دگہ سالے، اے سال دگہ سالے۔ وہ سال دوسرا تھا، یہ سال دوسرا ہے، سمجھتے نا؟ تو صدقہ فطر یا تو گندما چی دیگ بی، یا جوا چی، یا ناہا چی، یا کشمشا چی، یا پنیرا چی بھی دیگ بی۔ مطلب اشی کہ ہمیں چیزاں چی دیگ بی۔ تو گندم جو حساب ہیں، آئی مطابقا 300 روپی صدقہ فطر، کم از کم 300 روپی، ایشی چی کمتر صدقہ فطر، اے مہنگائی ءَ مطلب اشیں کہ نہ انت، چیا کہ ہمے حساب ءَ آ قیمت ءَ ترا پورا کت۔ تو اے سالا سرسا 300 روپیہ، یعنی گندم حساب ءَ، اور جو حساب ءَ 500 ایں۔ جو اگر کسی جو حساب ءَ صدقہ فطر کشی 500 ایں۔ اور نا حساب ءَ 700 ایں، چیا کہ ایدگہ سے سیر و نیم با۔ سمجھتے نا؟ صرف گندم 1.75 کلو باں، باقی درو سے سیر و نیم باں، چیا نصف صاع ای صاع باں۔ ہما یعنی ترازوی صاع، 3.5 سیرا روشا صاع۔ تو ہمیں پیما یعنی نا 700 روپیہ، کشمش 3500 اور جو 500، نا 700، کشمش 3500 اور گلہ حسابا 300۔ نو اگر یک مردمی مطلب اشی ہمینچو شترین کن بہتری، مثلاً یک مردمی را اللہ داتا وتی سرساں باید کشمش مطابق بداں، سمجھتے نا؟ ہما جو شتریں فقیرانہ غریبانہ گیشتر نفع ہیں، ہما حساب بداں۔ یکی چاری منا گنجائش نہیں، گڑا گندم حساب بداں، 300 روپی بداں۔ تو یاد بدارے، رمضان ہما مریض کہ بیمارا آنی بھی روچگانی فدیہ ہمیں حسابا درکیت۔ نو یک مردمی سیری مردمی وتی 30 روچاں باید کشمش مطابق بداں۔ یک مردمی مثلاً غریبی مردمی وتی گلہ حساب بداں۔ تو ہمیں پیما یعنی کہ صدقہ فطر اور صدقہ رمضان دو یکیں چیزیں۔ سمجھ کہ نا؟ تو صدقہ فطر وتی نابالغیں چک و وتی جندے نیمگا چی مردم ادا کنت۔ بالغیں چکانی نیمگا ادا کنے بہتریں، اگر نہ کنے آ وت بکنا۔ اگر پت وتی بالغیں چکانی صدقہ فطر ادا و احسان کنگا نہ کن، بلے نابالغانی ضرور کنگی۔ اگر پت بوشی وتی بالغیں چکانی صدقہ فطر نہ دیا، گناہگار نہ بی، بلے نابالغانی لازم آرا دیگی۔ اور دگہ یک گپے آسانی واسطہ شمار من گوشی، سک آسانی صدقہ فطر کشگ۔ ہاں، اشیں کہ رمضان ماہ اکثر مردم کایاں تو آرا مطلب اشیں کہ مدد کنے۔ اکثر مطلب لوٹو کایاں لوٹنتے۔ تو ہر کسارا دیے صدقہ فطر نیت بدے۔ چہ صدی دیے، پنجاہی دیے۔ بس تئی کہ وت پوری حساب کنٹرول بی۔ کدی کدی چون انسان 5000 روپی بھی رمضان داں۔ غریب کایاں، مسکین کایاں، بل نیت صدقہ فطر نہ کن۔ سمجھتے نا؟ نو صدقہ فطر کے مطلب دیگی ہیں، نو حساب کن، نو آرا مطلب شیں کہ گران کپی ہے، توری تی کہ باز بوگا منی چک، ہشت 10 چک منی۔ حالانکہ دیگا گیشتری داتا، بل نیتی نہ کتا نا۔ تو وتی نیتا یعنی مردم یعنی بکنتی ہمیں مطابقا بدنتی، سمجھتے نا؟ نو مثلاً یک سیری مردمی وتی رمضان ء روچگاں داشت نہ کن، بیمار صاحب فراش، کشمش مطابق 1,05,000 آئی فدیہ با۔ یک لکھ و یعنی 5000 آئی فدیہ با۔ بلے ہمیں مطلب مردم غریبی وتی روچگاں فدیہ انداں تو آ 9000 روپی داں، 9000 کلدار۔ یعنی غریب و امیر پرک ہے نا۔ نو یک سیری مردمی آ بھی گلہ سر صدقہ فطر کشی مناسب نہیں نا۔ ترا اللہ داتا تو اللہ رما وڑ بدے۔ تو یعنی دوبارہ پدا ما گپے سمجھانے کے واسطہ گوشگا ہوں کہ صدقہ فطر گندم لحاظ ء کہ داں گلہ لحاظ ء گڑا 300 روپیہ ایں۔ جو لحاظ ء داں 500 ایں۔ جو ء را باز جگہ جہ گوشاں، اشیر گوشاں، جو، سمجھتے نا؟ گلہ جو دو مطلب اشی تروزتک و ناکوزتک ہوا۔ کم و رنگا پرک ایں، سمجھتے نا؟ کم کی کم و معمولی دراجتریں۔ بلے یکیں مطلب شی کہ چیزاں، یکیں وڑے نہ۔ اے تروزتکی یا ناکوزتکی۔ تو جو ءِ لحاظ ءَ 500، حالانکہ زمانہ جو ءِ قیمت کمتر بوتا۔ سمجھتے نا؟ بلے چونکہ اے جو پہ 3.5 کلو ءَ رو نا، ہمے واسطہ مطلب شی کہ فرق کنتیں گوں۔ سمجھتے نا؟ تو چی من گوشگا اتوں؟ تو یعنی کہ جو ءِ مطابق 500 باں اور نا ءِ مطابق 700 باں۔ ٹھیک ہے؟ نا ءِ مطابق 700 باں۔ اور کشمش ءِ مطابق 3500 باں۔ نوں ہرکا کجام وڑا کہ داں آئی واسطہ روائیں، وتی نابالغیں چکانی، اگر کسے روچگ بوت نہ کن، بشرطے کہ ہما مردم کہ واقعی صاحب فراش ایں۔ اے نہیں کہ یک یار تپ کلا گتا صدقہ فطرہ داں، تو کہ وش بہ ترا وتی روچگ دارگی۔ اگر یک مردمے بنڈانی باہوٹ بہ بی وتی صدقہ فطرہ بداں، بلے پدا وش بہ بی آئندہ پدا اے صدقہ فطر آئی مطلب کارا شر نہ کن۔ اے صرف ثواب باں، روچگ لازم دارگی۔ یعنی ہما مردم واسطہ صدقہ فطر ایں کہ حقیقتا ہچبر روچگ داشت نہ کن، اے گپا بسمجھت۔ نوں بازارا میدہ ایں، مطلب شی کہ سردی وتی روچگا داشت کن، مثلاً میدہ ایں چو نہ کہ وتی روچگا داشت مکن، یعنی برداشت کت کن۔ انوں یک روچ یک میدہ والے گو کہ من بالکل وتی روچگا داشت کن۔ اے ہما مردم بہانہ کناں گوشی، واقعی راست گوشی نا، انوں آرا میدہ ہستیں، گوشگا ایں گپا۔ گوشی ہچ مشکل نہیں۔ سحور وغیرہ برابر بکن، ہچ گوشی آسانی سر بی۔ نوں اے باز مردم بہانہ باز ایں، سمجھتے نا، روچگ دارگی نہیں، وتی نوں میدہ بہانہ کن، سمجھتے نا، بری یک گپی جن، نوں اللہ و زان کہ تو چچو بہانہ کنگا ئے۔ خدا گما کس دھوکا کت نہ کن۔ اللہ زان کہ واقعی تو گوں اے میدہ روچگ بوت کنے یا نہ کنے۔ اللہ زان کہ اے مردم واقعی روچگ بداشت ایشان نقص بوتگا یا نہ۔ نوں آ چو معمولی گپے سرا روچگ بواری چی؟ یو کاری نہیں نا۔ او پدا زندگی بر آخر رمضان، اے وشیں رمضان روچگ نداری، آ رندا خاک روچگ داری۔ سمجھتے نا؟ من انگریز زمانہ جیلا را مان اسودتاں تو خاک سدرے۔ ہما گپ نا۔ ہم انگریز کے زمانے کے جیلر ہیں، جب ہم نہیں سدھرے تو تم کیا خاک سدھرو گے؟ آخر رمضان روچگ نداری، رندا آک روچگ داری۔ تو بہرحال کہ امید انشاءاللہ ساتھی وتی جواب مطمئن بی۔ گندم 300، جو 500، کھجور 700، کشمش 3500۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔